بدو على محمد ذات الله ايه آباد رہو آباد رہو کیا بات ہے لیل او ویکھے اے ہر جگہ تے دید بنا کے میں ویکھے آ ویکھے اے ہر جگہ تے دید بنا کے میں قسم خدا دی ہر منبر تے قسم خدا دی ہر منبر تے او تیرا بھلا میں ویکھے آئے ویکھے آئے واضح رنگ لاوے واضح زندگی واضح حجاتی ਤੁਹਾਡੀਆਂ ਹਯਾਤੀਆਂ ਅਦੇ ਮੌਲਾ ਮੈਂ ਹਰ ਮਿੰਬਰ ਤੇ ਤੇਰਾ ਭਰਾ ਵਾਲੀ ਡਿੱਠਾ ਹੈ ਤੁਹਾਡੀਆਂ ਹਯਾਤੀਆਂ ਅਦੇ ਰਿਸਾਲਤ ਦਾ ਵਾਸਤੇ ਨਬੂਵਤ ਦਾ ਵਾਸਤੇ ਮੇਰਾ ਸਰਦਾਰ ਤੂੰ ਜੋ ਆ ਰਿਸ਼ਤੇ ਆ ਰਿਸ਼ਤੇ ਤੂੰ ਕਿਹੜੀ ਡਿੱਠਾ ਹੈ ਆਉਜੀਓ ਸਮਝਦਾਰ ਬੰਦੇ ਨੂੰ ਦਾਵਾ ਦੇ ਰਿਹਾ ਹੈ ਲੈਲ ਮਜ਼ਰਾਤ ਨੂੰ ਮੁਹੰਮਦ ਫਰਮਾਇੰਦੇ ਨੇ ਪਹੁੰਚਿਆ ਅਰਸ਼ ਉਲਾ ਤੇ ਜਿਸ ਵੇਲੇ
کیا بات ہے بھائی یار تسا حق ادا کر دیتا ہے نوکراں پہنچے ہیں عرش اولادے جس ویلے میں پہنچے بھائی تسا حق ادا کر دیتا ہے میں بندہ ویکھنا ہے جڑا جیندا ہی بیٹھا ہے تے منہ وچ زبان ہی تے علی دے فضائل نہیں بولیندا تیری حیاتی تواڈیاں زندگیاں تو قابو ہو بو تو میرے نال نہ بولے راتی میں تینوں خواب وچ ہی ملساں میں تے فقیر سیدا ہے داری ادھے مولا من گیا اللہ یاتی کرے شیرازی صاحب دی عالم دین ہیں موجود ہیں تواڈی یاتی مولا من گیا تو تنگ گیا اتا علی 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 ادھے مولا گھنڈ کھول او لالا پردہ لا فرمائیں سلیما ہوں میرے کول ہور کے پوچھویں آدھا مولا میں تری جوتیاں صفا کیتیاں تہاڈی حیاتی ہوئے یار جوتیاں صفا کیتیاں میں تیری کچہری وچ بان والا بندا ناراض ہی نہیں ہونا دسنا ہی ضرور ہے آدھے مولا سدیو اللہ ونجے توں وکھاوے علی نوں پچھلے تے جڑ تے نہیں بولن میرے نال کیا بولن تہاڈی حیاتی ہوئے وکھاوے علی نوں او دی عدالت وچ فرق آندا ہے لوئی لیا او دی عدالت وچ فرق آندا منہ بولنا سر نہیں ہلاونا تہاڈی حیاتی سر باہر ہوندا ہے زبان ہولی ہوندی ہے تیری جرات تو قابو ہو پاؤ وہی عدالت فرق آتا ہے سدے او ونجے توں دکھاوے علیوں مولا منے نا وہ بے زبان ہے ہے نا علی تو زبان منگ لئی ہو سوس گل تو کر دیں بے مثال ہے تو قابو ہو بہو بے مثال ہے علی تو ہاتھ منگ لئی ہو سوس تیری حیاتی بڑے سمجھدار بندے بیٹھے ہو مولا تین بڑے پروٹوکول نال بلایا سردار ملائکہ بھیجے اس براک بھیجیس کوئی اہم مقصد آئی اگے کوئی پیغام ہویا جبرائیل لے کے آ جاندا ہی بھائی تہاڈی حیاتی تسا جواب دیندے آ اتھے پہنچا دیندا ہی اج کوئی اہم میٹنگ آئی تیرے نال اللہ دی جس کے لوں تینوں بلایا مولا میرا دل منیندا ہے جدا تو پردہ وحدت دے کول گیا ہے وچ او ہائی اے بندہ پتر ہوئے بیٹھے نرواں دے دا پتہ نہیں ہو کر دے دا ہے وچ او بفرار لے وچ او ہائی مولا جیڑی تیری او دی گل بات ہوئی ہے ملاقات ہوئی او منداس مسکرا کے فرمیندن سلیمان تو میری اہل بیت چوئے سمجھدار بندے محمد مسکرا کے فرمیندن بولے آئے وچ ہی جاب دے میرے نالے او بولے اگلے پچھلے آئی آلے وچ ہی جاب دے میرے نالے او بولے بولے اللہ کیوں سدیا تینوں اللہ میرے نالے او بولے آئے
الله يا رسول الله يا بڑی حیات نوکرا بڑی حیات ہوئے فرمائے دل بولے آئے وچ ہی جا ملے میرے نوکراں میں سالم دے پردہ راسا یا علی او بولے آئے تواڈی حیاتی چھوڑواں موں یا علی یا علی یا علی مدد تانوں مولا واسطے رکھے بڑے بڑے لوگاں نے درخواستاں دتیاں جناب سید دے رشتے واسطے محمد پاک نے ریجیکٹ کر دتی محمد آکھے زہرا دا مالک میں نہ اللہ ہے یا علی جبدی جوانوں میں آدھے مولا من گیا ختم علی و بطول دا رشتہ ہو گیا ہے مولا زمانے دا دستور ہے جتھے رشتے طے ہو جائیں جڑے دھی والے ہوئے وہ پوتر والے تے مطالبے کریں دین او یار بولے تو کرو اللہ سے بولنا عبادت ہی شمار ہے مطالبے کریں دین ساری بچی دینا اتنی جائیداد فلاں کوٹھی مولا کئی ہو جائے گل ہوئی یا کوئی نہ محمد فرمائے دین سلیمان دھی والا میاں پوتر والا رحمان ہر شے اللہ دیے بولے کرو ہوئے نہ مل بیٹھے کرو ہر شے رحمان دیے میں تینوں وہ دسنا جو کچھ میں اکھاں نال ڈٹھا ہے آدھا مولا یا کے گل دس محمد فرمائے دین راز ہے سلیمان پوچھے میرے تو نوکراں راز ہے سلمانا پوچھے
نوکری کافی سمجھے ہے میرے بات پڑھنا لے دیر سارے بندن میرے تو بہتر ہیں تواری زندگی او سلیو بطول دیاں دھنیاں رول گئیاں ہائے کر چھڑیاں